انہاں دا وی شکریہ ادا کریساں، اللہ انہاں دا اے صدقہ قبول فرماوے۔ ایویں ہی میں شکریہ ادا کریساں اپݨے انتہائی قابل قدر بزرگ، جنہیں اپݨی آخری عمر اور اپݨی اولاد دی وی عمر دین دی خدمت واسطے وقف کر ݙتی ہے۔ میری مراد محترم حاجی ملک اصغر صاحب، اللہ تعالیٰ انہیں کوں مزید صحت اور ایمان والی زندگی عطا فرماوے۔ ایویں ہی میں شکریہ ادا کریساں بزرگ محترم اور قابل قدر سردار تاج محمد صاحب، جنہیں کوں اللہ تعالیٰ نے دین حق دی سمجھ ݙتی ہے اور الحمدللہ اوکوں اودا عمل وی اور اڳتے پھیلاوݨ دی وی توفیق ݙتی ہے۔ ایویں ہی جتنے میرے بھائی جݙے سڄے کھٻے ݙیکھداں، ماشاءاللہ پراݨے ساتھی ݙیکھ کے میرا دل باغ باغ ہے۔ شعر پڑھݨ دا عادی کونمی، لیکن ہک شعر یاد آندا پئے کہ ہمارا خون بھی شامل ہے اس تزئین گلستاں میں، ہمیں بھی یاد رکھ لینا جب گلشن میں بہار آئے۔ یہ گلشن بہار، اے گلشن حبیب وی آکھ سڳدے ہو۔ یاد ہے میکوں، اللہ دی توفیق دے نال مسجد بݨݨ توں بعد سب توں پہلے تالا خود آ کے کھولیے۔ اوں توں بعد جو کچھ وی ہے اڄ تہاݙے سامݨے ہے۔ میں گناہگار کس کس مرحلے توں میں گزریاں، او پوری وستی کوں پتہ ہے، میرے رب کوں پتہ ہے۔ اللہ اکبر کبیرا۔ بندہ جب اپݨی فصل ݙیکھدے، دل کوں خوشی تھیندی ہے۔ حقیقت بات ہے، جس طرح ݙوہیں وستیاں نے وی اور دائیں بائیں دوست و احباب، ساتھیاں نے، بزرگیں نے مجھ گناہگار نال محبت کیتی ہے، دعاویں نال نوازی ہے، یا جس اخلاص نال بغیر ہک روپیے دی لالچ، بغیر کوئی وستی توں تنخواہ گھدے، 10، 11 سال اتھاں گزارین، الحمدللہ، میرے رب نے میکوں اوندا صلہ ݙتے دنیا وچ وی اور انشاءاللہ آخرت وچ وی ݙیسی۔ کہ ایں مسجد توں اٹھا کے، یا ایں مسجد دا امام ہامی، یا ایں مسجد توں اٹھا کے بیت اللہ دے امام دے کٹھے کھڑا کے تقریراں کرݨ دی توفیق ݙتی ہے۔ امام کعبہ اور میں آمنے سامنے ٻہہ کے دعوتیں وچ وی شریک ہیں۔ پاکستانی سفارت خانے دے اندر وی امام صاحب تے میں کٹھے کھڑ کے تقریر کیتی۔ یوٹیوب تے سب موجود ہے۔ اے اعزاز، اے مقام، ائمہ حرمین شریفین نال ملاقاتاں، اللہ اکبر کبیرا۔ اے میرے رب دی عطا ہے۔ اور انہیں وستی پنوار دے مرد حضرات، خواتین نے وی دعا کیتی ہے۔ میں ہمیشہ نہ بھلیاں نہ بھلساں، کیونکہ ممکن ہے کوئی ہک ادھ گھر خالی ہووے، ورنہ ہر گھر وچ دا لقمہ، پاݨی دا قطرہ میرے جسم وچ موجود ہے۔ میں انشاءاللہ ہمیشہ انہیں واسطے دعاواں کیتیاں اور کریندا رہساں۔ میں جس ویلے آیا، الحمدللہ، ݙیکھ کے دل کوں خوشی تھئی ہے کہ اللہ ایں گلشن کوں ہمیشہ قائم رکھ۔ اے او ساتھی، میں مایوس تھیندا ہامی کہیں ویلے بھئی پتہ نہیں کیا بݨسی۔ میکوں او ݙینہہ نہیں بھلدا۔ سعودی عرب ونڄݨ واسطے میں گھر توں روانہ نہیں تھیا، میں مسجد توں روانہ تھیا۔ اے چھوٹے چھوٹے ٻچے، میکوں یاد ہے، محسن بھائی ہݨ کوئی نہیں اتھاں، چھوٹا ہا بیچارہ، اٹھی کے چمبڑ کے روندا کھڑا ہا۔ اتھوں روانگی دے وقت سارے ٻال، صبح the class ہئی، ہک ہک لمحہ یاد ہے۔ اے ہݨ آصف صاحب آکھدے پئے ہن، استاد جی میری بیٹی ہے، میکوں تیری شادی دے او چاول تقسیم کرݨا، کھاݨا ہتھے نال تقسیم کرݨا یاد ہے چھت اتے۔ ہک ہک ٻال۔ ٻال دی، ہک ہک جماعتی دی ادا وی یاد ہے، محبتاں وی یاد ہن۔ زندگی دا نہیں پتہ چلدا، گزر ویندی ہے۔ کئی حبیب الرحمن آئن آوسن، لیکن اے آباد راہسی مرکز، مسجد راہسی آباد انشاءاللہ۔ میرے بعد قاری اصغر صاحب، انہیں بہترین سنبھالیے۔ ہݨ ایں ٹائم تہاݙے محترم قاری صاحب، قاری اکرم صاحب، اللہ انہیں کوں مزید ہمت قوت ݙیوے، بہترین انداز نال ݙوہیں شعبے سنبھالے ہوئے۔ میں جتنے وی سامعین، خصوصاً اس بستی دے نال منسلک ساریاں توں گزارش کریساں کہ میرے عزیز بھائیو، میرے ساتھیو، اے وستی پنوار دے نال اور دائیں بائیں جتنے بھی ساتھی آباد ہو چکے ہیں، اللہ دے گھریں نال جڑ ونڄو۔ اولادیں کوں وی اللہ دے گھریں نال جوڑ ݙیو۔ حقیقت بات ہے، عزت، مقام اللہ دے دین وچ ہے۔ اللہ دے دین توں ٻاہر تہاکوں سکون نہیں ملݨا۔ دولت ملسی، شہرت ملسی، سب کچھ ملسی، پر سکون نہیں ملݨا۔ سکون دین وچ ہے۔ الحمدللہ، اساں تہاݙے نال مال دا مقابلہ نہیں کر سڳدے۔ کوئی دین والا، دین سݨاوݨ والا مال دا مقابلہ نہیں کر سڳدا۔ اللہ نے جیکوں جتنا جو رزق نصیب وچ ہے ݙتے اور ݙیندا راہسی، لیکن سکون اور عزت وی، مقام وی دین دے اندر ہی وے۔ یا صرف وستی پنوار والے صبح صبح میرا درس سݨدے ہن؟ ایں ٹائم پوری دنیا دے اندر بسݨ والے، اردو سمجھݨ والے لوگ الحمدللہ اساݙے درس نال مستفید تھیندن اللہ دی توفیق نال۔ جتنا میں اتھاں پڑھائے ہوسن، ایں توں زیادہ ہیں ٹائم میرے کول انڈیا دے پڑھن، بنگلہ دیش دے پڑھدن، ایویں ہی برما اور نیپال دے ساتھی پڑھدن۔ الحمدللہ، اللہ دی توفیق نال درجنوں مسلمان وی تھن۔ اے چیزاں عرض کرݨ دا مقصد ہے کہ دین والیاں کوں ݙیکھو، ٹھیک ہے، تہاکوں نظر آندے جو صرف مسجد نال منسلک ہن، لیکن مسجد دی وجہ توں اللہ تعالیٰ انہیں دی دنیا وی بہتر کریندے، آخرت وی بہتر کریندے۔ اگر تہاݙی اولاد یا تساں خود اپݨی اولاد کوں دین نال منسلک نہ کیتا، یاد رکھے، ول اوہے پچھے کبوتر ہی اݙریندے رہسن۔ کبوتر ہی اݙریندے رہسن۔ حالیہ سیلاب دے دوران سب توں صف اول وچ وی تساں ݙٹھا ہوسی تے علماء کرام کوں ݙٹھا ہوسی۔ قوم دی خدمت وچ، خوشی ہے، غمی ہے، علماء تہاکوں اڳوں نظر آسن۔ اس واسطے جیڑھے ساتھی دور ہن مسجد توں، انہیں توں وی گزارش ہے، مسجد نال تعلق جوڑو۔ مسجد توں اللہ تعالیٰ عزت وی ݙیندے، مسجد توں اللہ تعالیٰ سکون وی ݙیندے۔ مسجد کیا کرݨا ہوندے؟ قرآن پڑھݨے، عبادت کرݨی ہے، اللہ تعالیٰ دا ذکر کرݨے۔ اللہ اکبر کبیرا۔ میرے اور تہاݙے محبوب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی ہے۔ نبی علیہ الصلوٰۃ والسلام فرمیندن، میکوں اللہ سوہݨے ارشاد فرمائے، حدیث قدسی ہے۔ اللہ تعالیٰ فرمیندن کہ تفرغ یا ابن آدم، آدم دی اولاد، اے آدم دی اولاد، تفرغ لعبادتی، میݙی عبادت واسطے فراغت، فرصت تے وقت اور ٹائم کڈھ۔ تفرغ لعبادتی، میݙی عبادت واسطے فراغت اور فرصت اور وقت کڈھ۔ کیا تھیسی؟ املأ صدرک غنی، میں تیرے سینے کوں غنا نال بھر ݙیساں، ایمان نال بھر ݙیساں، مال و دولت نال بھر ݙیساں۔ تیرے دل وچ دنیا دی کوئی لالچ نہ رہسی۔ واسد فقرک، اور تیری فقیری، غربت، تنگ دستی کوں وی میں ختم کر ݙیساں۔ والا تفعل، اگر تیں ایں نہ کیتا، اگر تیں ایں نہ کیتا، تاں ول کیا تھیسی؟ ملأت یدک شغلا، پچھے میں تیݙے ہتھیں کوں اینجھا مشغول کر ݙیواں، اتنا مشغول کہ پچھے تیکوں میں رب دی عبادت دا وقت نہیں ملݨا۔ ول عبادت دا وقت ہی نہیں ملݨا۔ پچھ گھنیجے بھئی نماز وچ لیٹ کیوں ہیوے؟ کیا کریجے استاد جی، کسٹمر اتنا ہن، گاہک اتنا ہن، ٹائم نہیں ملیا، فرصت نہیں ملی۔ فرمایا اگر ایں نہ کیتو، اللہ تعالیٰ دا فرمان ہے، اگر تیں عبادت واسطے وقت نہ کڈھیا۔ اساں سمجھدے ہیں جیڑھے ٻڈھڑے تھی ویسن، آپے مسجد دے کوئی نہ کوئی کونا مل ٻاہسن۔ جوانی، جوانی عبادت وچ گزارو، اپݨی اولاد دی تربیت ایسی کر ونڄو، اپݨی اولاد کوں رستہ ایجھا ݙکھا ونڄو کہ اگر کل تساں قبر وچ ہیوے، اولاد پچھوں تہاݙے واسطے دعاواں کھڑی کریندی ہووے۔ اللہ اکبر کبیرا۔ فرمایا، اگر توں ایں نہ کیتا تاں میں تیݙے ہتھیں کوں کمیں وچ اینجھا مشغول کر ݙیساں، ول تیکوں عبادت the time نہیں ملݨا۔ ولا اسد فقرک، اور نہ ہی میں تیݙی فقیری تے غربت کوں ختم کریساں۔ پچھے جتنا توں جو کماسیں ودا، سکون تیکوں نہیں ملݨا۔ تیݙی غربت اور فقیری او ختم نہیں تھیوݨی۔ اللہ اکبر۔ میرے عزیز ساتھیو، جتنے والدین موجود ہن انہیں توں گزارش، اور جتنے وݙے بھائی ٻیٹھن انہیں توں وی گزارش، اپݨی اولاد دے بارے سوچو۔ اے مراکز، اے مسجداں، یقین منو، اتنا محنت استاد اپݨی اولاد واسطے نہیں کریندا جتنا تہاݙی اولادیں کوں سنوارݨ واسطے کریندا ہے۔ اللہ اکبر۔ حقیقت بات ہے۔ پچھ گھنو، ساتھی ٻیٹھن ڄاݨدن۔ سردار صاحب آندے ہن مسائل پچھݨ، ݙو ݙو چار چار گھنٹے تک اساں نندراں ہی ختم کر ٻاہندے ہاسے، کتاباں چا کے ٻیٹھے ہیں مسائل واسطے۔ دور دور جگہ تے ونڄݨا پوندے۔ ٹھیک ہے جی، ٻال کتھوں کتھوں آندے پن۔ ٹھیک ہے جی، ایہا مسجد ہی مغرب توں عشاء تک قرآن دے ترجمہ کلاس چلدی رہی ہے۔ کیڑھا دنیا دا عالم نہیں جیڑھا ایں مسجد دے اندر نہ آیا ہووے؟ حضرات، کئی حبیب الرحمن آئن قبریں وچ چلے ویسن وے، اے مرکز قائم رہسن۔ او دکان لڳی کھڑی ہے سامݨے، کہیں دی مرضی ونڄے سودا گھنے یا نہ گھنے۔ اے دین دا مرکز موجود ہے، اپݨے ٻالیں کوں پڑھا ویسو تے فائدہ ہے۔ کل کوں جنازہ وی پڑھاوݨ دے قابل بݨے کھڑے ہوسن، ٻیا نہیں تے قبر تے آ کے دعاواں وی کریسن۔ ورنہ دین دے مقابلے وچ برائی کرݨ والے جتنا وی میدان وچ آ ونڄن۔ میکوں اتھائیں واقعہ یاد آوݨ پئے ڳئے، لفظ برائی دا نکلے منہ وچوں۔ ایں مسجد دے افتتاح توں بعد مہینہ ہک مسے گزریا ہا، بالکل سامݨے اتھائیں پلاٹ دے اندر، عین دروازے دے سامݨے، اللہ اکبر، عجیب جیہاں برائی دا میلہ لڳا ہا۔ اور او گلوکار اتھائیں ٻہہ کے نماز پڑھدا ٻیٹھا، جیندی خاطر میں کھڑا رہ ڳیا کہ نماز مکمل کرے، میں مسجد بند کر کے ونڄاں، اوں رات میں اتھاں نہ ستا ہامی۔ کیوں؟ اڄ یاد کرو، او کتھاں رہ ڳئے؟ اے مرکز اونویں آباد ہے اور رہسی۔ اتھاں الحمدللہ میں گناہگار دا خون شامل ہے، اخلاص شامل ہے۔ اتھاں جتنا وی ساتھی ہن، مخلص تھی کے کم کریندے پن، الحمدللہ۔ اور ایویں رہݨے جو بنیاد دے وچ اخلاص ہے۔ جس کم دی بنیاد وچ اخلاص ہووے، اللہ اوں کم کوں کݙہیں رکیندا نہیں، برکت ہی برکت رہندی ہے، الحمدللہ۔ اس واسطے ݙیکھو، یاد آ ڳن چچا جی، حاجی غلام سرور، اللہ تعالیٰ انہیں دی قبر تے کروڑاں رحمتاں فرماوے۔ زندگی جیڑھے ویلے بدلدی ہے، بس سلام پھردے گھر تک ویندے ہن، ول آ ویندے ہن، کھڑے رہندے ہن اتھے ہی۔ گھر، اللہ دے گھر نال جو تعلق جڑیے، آخر وچ انہیں دا حلیہ وی ماشاءاللہ او بݨ ڳئے کہ الحمدللہ سنت رسول چہرے تے۔ حضرات، وقت دا پتہ نہیں، بجائے ایندے جو زندگی دے آخری لمحے وچ ونڄ کے میں کجھ کراں، نہ، وقت دا نہیں پتہ، نہ موت دا پتہ ہے۔ پہلے سنبھلو، اللہ دی عبادت واسطے وقت کڈھو۔ تساں نہ عبادت کریسو، اللہ ٻئے گھن آوسی، ٻئے گھن آوسی، وقت گزر ونڄݨے۔ تفرغ لعبادتی، میری عبادت واسطے وقت کڈھو۔ اور عبادت کئی قسمیں دی، صرف سجدہ نہیں، قرآن ہے۔ قرآن، اور قرآن دے نال اذکار، چلدے پھردے زبان نال اللہ دی عبادت، مسجد وچ اللہ دی عبادت۔ کتنے ساتھی ہݨے چاچا جی سعید صاحب نظر آندے پئے ہن، او اتھاں ہی ٻہہ کے پڑھݨ والے، ایویں ہی چاچا جی اصغر صاحب قاعدہ پڑھدے ہن میرے کولوں، اتھاں ہی بزرگ پڑھݨا چاہیدا ہے۔ میرے بھائیو، اللہ نیتیں کوں ݙیہدے کہ ایں بندے کوشش تاں کیتی ہے نا، کوشش توں بعد اڳوں برکت اللہ پاوݨ والا ہے۔ اڄ اپݨی اولاد کوں محروم نہ رکھو۔ اتھائیں ہک ڳلی کولوں میں گزردا پیا ہامی، ݙو بزرگ کھڑن، ہک بزرگ اپݨے پتر کوں مریندا کھڑا، اے نظام آباد محلے دی ڳالھ ہے۔ ٻیا بزرگ نال کھڑے، او آہدا پئے، نہ مار پتر کوں، کیوں ماری ویندیں؟ او ایں مسیت پڑھݨ نہیں ویندا، مسیت پڑھݨ نہیں ویندا۔ او اساں کیڑھے وقت پڑھے ودے ہیں؟ اساں کیڑھے پڑھے ودے ہیں؟ توں نے پڑھیا ودا، تیݙے ابے دی قبر چھکیندی پئی ہے۔ جو ݙو حرف اڄ پڑھدا پیا ہوویں تاں قبر وچ اوکوں ثواب تھیندا پیا ہووے۔ میں اپݨی قبر خراب نہیں کرݨی، میں ایکوں مریساں، میں ایکوں کٹیساں، گھلیساں، مسجد ایکوں پچیساں، تاکہ اے پڑھے، کل کوں کم از کم بھل کے وی اگر قرآن چا کے کوئی ݙو چار لفظ پڑھ گھنسی تے ثواب ہے میکوں۔ کوئی چوٹ لڳے دنیا دی، کوئی فکر آویس تے کتھیں قرآن مجید پڑھسی تے میکوں قبر وچ ثواب تھیسی۔ حضرات، اگر والدین نال مخلص ہیوے تے کم از کم اپݨی نسل کوں قرآن مجید تے پڑھا ونڄو، دین دے ابتدائی مسائل تے سکھا ونڄو۔ یقین منیسو، ساݙے کولوں اتھاں سعودیہ جیڑھے پڑھݨ والے ہن، میرے خیال ہے کم از کم انہیں دی عمر 30 سال ہوسی۔ سارے 40، 50، 60 سالہ، 70 سالہ بزرگ پڑھدے ٻیٹھے ہوندن، سݨدے ہی ہیں، امتحان ہی گھندے ہیں، سوال ہی کریندے ہیں، سارا کجھ تھیندے۔ کیوں؟ احساس ہے، فکر ہے۔ اتنی عمر، حالانکہ مزدوری کرݨ آندن، لیکن نہیں پڑھنے۔ اور اللہ جزائے خیر ݙے حکومت سعودیہ کوں، پورے مملکت دے اندر اسلامک سینٹر بݨا کے ہر زبان دے اندر الحمدللہ اے سہولت ݙتی ڳئی ہے۔ اللہ اکبر کبیرا۔ میرے عزیز ساتھیو، تہاکوں یاد ہوسی پراݨے ساتھی کوں، صبح جیڑھے ویلے ٻال نہاندن، سپیکر کھڑکا کے سݙیندا ہمی۔ ہݨ خود کوشش کیتی کرو، قاری صاحب ݙسیندے پئن، الحمدللہ کوئی توجہ ہے۔ نہیں تے جیڑھے ساتھی دور ہن، پکڑو وݙیاں کوں، ہاں، اے حق بݨدے کہ اپݨی نسلیں کوں سدھار ڄلو، کم از کم قرآن سکھا ڄلو، جنازہ سکھا ڄلو، دعاواں سکھا ڄلو۔ دین تے جس ویلے چلسو، یاد رکھے، دین وچ عزت ہے، ورنہ تجربہ کر ݙیکھو۔ کرونا گزرے نا وچوں، کرونے دے دوران میں ہک سبق حاصل کیتے، ہک عبرت اور نصیحت میں پکڑی ہے، او کیا؟ تساں وی ݙٹھا ہوسی، وݙے وݙے پروفیسر، ڈاکٹر وی فوت تھن کرونے دے دوران۔ وݙے وݙے پروگرام کرݨ والے دنیا دے مشہور ترین لوگ وی فوت تھن۔ جنازے دے اتے 10، 15، 20 لوگ نظر آئن۔ لیکن ہیں دوران ہر مسلک دے علماء فوت تھن۔ علماء دے واسطے لوگ ترٹ ترٹ کے ڳئن، جنازے دے وچ ہزاراں بندے ونڄ کے شریک تھن۔ کیوں؟ دین وچ عزت ہے۔ ایہے دین والے ہن وے جیڑھے انہیں کوں دھویندے ہی ودے ہن، چیندے ہی ودے ہن، کفنیندے ہی ودے ہن اور دفنیندے ہی ودے ہن۔ باقی ݙوجھے کوں ݙیکھ گھدا ہوسی تساں، سکا والد فوت تھی آ ڳئے، کمرے دا دروازہ ہی نہیں کھلیندے۔ میرے بھراوو، دین وچ عزت ہے۔ میں آخری نصیحت کریساں، دین، اپݨی اولاد کوں دین سکھا ونڄو، تاکہ انہیں دا ہر ہر وقت عبادت وچ گزرے۔ جیڑھے ویلے تساں اپݨی اولاد کوں دین سکھیسو، دین خود بخود تہاݙی اولاد کوں زندگی گزارݨ سکھا ݙیسی۔ کیا حلال ہے، کیا حرام ہے، کیا جائز ہے اور کیا ناجائز ہے۔ حقیقت بات ایہے، زندگی دین نال بہترین ہے۔ دین دے اندر رب نے اتنی عزت رکھی ہے۔ میں اندرون ملک ہک شہر توں ٻئے شہر کݙے جہاز تے سفر نہیں کیتا۔ سعودیہ تقریباً میں 80% پورا سعودیہ جہازیں تے درسیں تقریریں دے حوالے نال گھوم چکیا، الحمدللہ۔ دین وچ عزت ہیوے۔ اے مثالاں ایں واسطے ݙیندا پیا، شوق پیدا تھیوے۔ اپݨی اولادیں دا رخ مسجدیں دو کرو، مراکز دو کرو، جیڑھے جتھاں نیڑے نیڑے ہیوے، ہر مسجد کوں آباد کرو۔ او ݙیکھو قاری صاحب نے جنگل وچ منگل لایا ہویا، کیا بھئی ہݨ میں کلھا اتھاں؟ نہ، اللہ بندہ پیدا کریندے، اللہ تعالیٰ اتھاں اپݨی مخلوق بھیڄیندے۔ اگر بندہ مخلص کم کرے، یقین منو، اے مراکز شیخ صاحب پہنچ چکن، مزید انہیں کول پچھ سڳدے ہو۔ اسماعیل عتیق صاحب وی پہنچ چکن، شاہین صاحب وی۔ میرے اسلامک سینٹر دے اندر مولانا عبدالرحمن شاہین صاحب مناظر اسلام، اللہ انہیں کوں دیرگاہ سلامت رکھے، میرے اس اسلامک سینٹر دے سالانہ جلسے وچ وی شریک تھن، ماہانے وچ وی، میری جگہ دے اتے جمعہ وی پڑھا چکن۔ او تہاکوں ݙس سڳدن کہ الحمدللہ کہ کس طرح دی رونق ہے، کس طرح دے لوگ اتھاں الحمدللہ دین نال ٹچ ہن۔ 4-4، 5-5 ہزار بندہ جمعے دے اندر شریک ہوندے۔ میرے بھراوو، میرے ساتھیو، بزرگو، اور میرے ٻچے، اے میرے روحانی بیٹے، اے میرے روحانی بھرا ساتھی، انہیں ساریاں توں وی گزارش ہے، اے مت ݙیکھو جو فلانے دا پتر ہے، میں کیوں آکھاں؟ نہ، اوکوں پکڑو، اے مسجد وی اتھاں آ کے ٻہہ پڑھ۔ ہک ݙیہاڑ تہاݙی اے نیکی اوکوں یاد آوسی، ہک ݙیہاڑ اے نیکی اوکوں یاد آوسی۔ اس واسطے میں گزارش کریساں، قرآن مجید او عظیم کتاب ہے، چاہندے ہو گھر وچ برکت ہووے، قرآن پڑھو۔ کیوں؟ اللہ تعالیٰ فرمیندن، ومن اعرض عن ذکری فان لہ معیشۃ ضنکا۔ قرآن جیڑھا نہیں پڑھدا، معیشت اوندی کمزور تھی ویندی ہے، تنگ تھی ویندی ہے۔ چاہندے ہو گھر وچوں جادو تے جن اور اے شیاطین نکل ونڄن، قرآن پڑھیا کرو۔ عورتاں وی قرآن پڑھن، مرد وی قرآن پڑھن۔ نبی علیہ الصلوٰۃ والسلام فرمیندن، ان الشیطان ینفر من البیت الذی تقرأ فیہ سورۃ البقرۃ۔ جس گھر وچ سورت بقرہ پڑھی ونڄے، شیطان بھڄ ویندن، شیطان دھرک ویندن۔ اگر چاہندے ہو، اگر چاہندے ہو دلیں کوں سکون ملے، زندگی سکون دی گزرے، قرآن پڑھو، کیونکہ اللہ تعالیٰ فرمیندن، الا بذکر اللہ تطمئن القلوب۔ دلیں دا سکون قرآن وچ ہی وے۔ اے نہیں جو میری فصل اتنا تھی پئی ہے، میکوں اتنا پرافٹ اݙوں مل پئے، میکوں اݙوں، اے چیزاں سکون دا نہیں۔ اے تاں کل پاسا ولایا تے ختم۔ ہاں، تیݙا اوہو مال ہے جیڑھا توں اللہ کوں ݙے ڳئیں، تہاݙی اوہا زمین ہے جیڑھی مسجد کوں ݙے ڳئے ہو، تہاݙے اوہے کپڑے ہن جیڑھے دولت پا ڳئے ہو یا کھا ڳئے ہو، بقیہ باقیاں واسطے ہی وے۔ اس واسطے سکون چاہندے ہو تے سکون قرآن دے اندر ہے۔ عزت چاہندے ہو، معاشرے دے اندر مقام تے رتبہ تے شان چاہندے ہو تے قرآن مجید پڑھو۔ کیوں؟ نبی علیہ الصلوٰۃ والسلام فرمیندن، ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین۔ ایں قرآن مجید دی وجہ توں اللہ قومیں کوں عزت وی ݙیندے، ایں قرآن مجید دی وجہ توں اللہ قومیں کوں ذلت وی ݙیندے، رسوائی وی ݙیندے۔ اڄ امام کعبہ نال محبت کیوں کیتی ویندی ہے؟ کوئی ساݙا ماما لڳدے؟ موبائلیں وچ تلاوت ہے شیخ سدیس حفظہ اللہ دی، ہر بندہ سݨدے، ہر گھر، ہر رکشے تے لڳی ہوئی ہے۔ کیوں؟ قرآن دی وجہ توں، قرآن دی عظمت، قرآن دے مقام اور قرآن دی تاثیر دی وجہ توں۔ اس واسطے فرمایا، اگر تساں چاہندے ہو قیامت آلے ݙیہاڑ پتہ ہے ابا سفارش کریندے یا نہیں کریندا، اماں نیڑے آندی ہے یا نہیں، کوئی ٻیا پکڑدے یا نہیں پکڑدا، فرمایا قرآن پڑھو، اقرءوا القرآن یأتی یوم القیامۃ شفیعا لأصحابہ۔ قرآن پڑھیا کرو، قرآن ہی تہاݙا سفارشی بݨ کے آوسی، قرآن تہاݙا سفارشی بݨ کے آوسی قیامت آلے ݙیہاڑ۔ اس واسطے میں وستی دے ساتھی، وݙے ساتھی توں، بزرگیں توں وی، چھوٹے سب توں گزارش کرینداں، قرآن پڑھو۔ ماشاءاللہ قاری صاحب ݙسیندے پئن کتنے ٻال، 13 ٻال قرآن مجید مکمل کر چکن۔ میں تے قریب، ویسے میکوں یاد کونی، الحمدللہ اپݨی وستی تھی ڳئی، وستی لشاری۔ پھر میرے خیال ہے اسلم بھائی ٻیٹھن، ہݨ تاں ماشاءاللہ ݙاڑھی وی آ ڳئی ہے، الحمدللہ اچھی بات ہے۔ ایویں ڈھڳ سارے الحمدللہ نقشے کھڑن تھے، شکلاں وی دماغ وچ کھڑین، انہاں دیاں اداواں تے حرکتاں وی یاد ہن۔ الحمدللہ ساریاں چیزاں، دل کوں خوشی تھیندی ہے جیڑھے ویلے ݙیکھدے ہیں، ملدے ہیں۔ الحمدللہ اے سارا علاقہ ترجمہ وی پڑھیے، قرآن وی پڑھیے، حتیٰ کہ قاری الطاف صاحب کوں جس ویلے اتھاں مقرر کیتا ڳئے، حفظ وی کریندے رہ ڳن ساتھی جتنا نصیب وچ ہا۔ ہݨ قاری صاحب نے محنت کیتی ہے، 13 ٻچے ماشاءاللہ قرآن پڑھا چکن، پڑھ چکن۔ میں سلام پیش کریساں قاری صاحب کوں کہ اے 13 ٻال قرآن نہیں پڑھیے۔ قاری صاحب، اے تہاݙیاں 13 فیکٹریاں لڳ چکن۔ اے نیکی دیاں 13 فیکٹریاں، تساں 13 فیکٹریاں دے مالک بݨ چکے ہو۔ اے جس ویلے ٻال قرآن مجید پڑھسن، نیکیاں تہاکوں ملسن۔ اے منبر تے کھڑے ہو کے سݨیسن۔ اے زندگی دے آخری ساہ تک قرآن پڑھدے رہسن۔ قبر وچ وی، حشر وچ وی، قیامت تک اجر و ثواب پہنچدا رہسی۔ اے 13 فیکٹریاں دے مالک بݨ چکن۔ اے دین والیاں کوں ایویں عام مت سمجھو۔ اللہ نال وی تجارت ہے۔ اللہ اکبر کبیرا۔ تساں تے آہدو بس ٹھیک ہے، 2 روپے، 4 روپے ݙے ݙتے جی، تنخواہ ہے۔ تساں ہک حرف قرآن مجید دے سکھائے ہوئے دی قیمت ادا نیوے کر سڳدے، نیوے ادا کر سڳدے۔ حقیقت ہے کہ جیڑھے او تہاݙے ٻالیں کوں اتنا کجھ ݙے کے ویندے پن، اپݨا وی دنیا آخرت دا فائدہ ہے، تہاݙے واسطے وی او فائدہ کر کے ویندے پن۔ تساں وی کوئی فیکٹری لئی ہے؟ ٻئی نہیں تے کم از کم فیکٹری دی ابتدا ایں چا کرو، کہیں کوں پکڑ تے گھن آؤ۔ او ساݙی انگلی وی کہیں پکڑ کے مدرسے گھن ڳیا ہا۔ جے اڄ اتھاں وی اور نبی علیہ الصلوٰۃ والسلام دے شہر مدینے وچ وی کھڑے ہو کے اگر قرآن و حدیث سݨیندے ہیں تے الحمدللہ کوئی گھن کے ہوندا صدقہ جاریہ ہے۔ اے مسجد کیندا صدقہ جاریہ؟ اللہ جزائے خیر ݙیوے اور سایہ شفقت اور محبت ہمیشہ قائم رکھے۔ ڈاکٹر حافظ عبدالکریم صاحب حفظہ اللہ کہ او سبب بݨین، اے مراکز بݨا ݙتے ڳئن، اللہ اوندے واسطے وی صدقہ جاریہ بݨاوے۔ جئیں زمین ݙتی ہے ملک صاحب، اللہ اوندے واسطے وی صدقہ جاریہ۔ جئیں جئیں اوں توں بعد آباد پئے کریندن، تنخواہ پئے ݙیندن، امام صاحب دے کھاݨے دا انتظام ہے یا جس حوالے نال وی او جو روپیہ پئے لیندن، جو خون دا قطرہ پسینہ پئے سٹیندن، اللہ انہیں ساریں دے رزق، مال، کاروبار وچ برکتاں ہی برکتاں عطا فرماوے۔ اللہ تعالیٰ قاری صاحب واسطے وی صدقہ جاریہ بݨاوے۔ تہاݙی محبت ہی میں اتنا ڳالھیں کر ڳیا۔ میں ویسے ہوں سرائیکی وچ ہوں ݙا آندا گھٹ ہے، اردو وچ ہی زیادہ گفتگو تھیندی ہے۔ تے تہاݙی محبت ہی میݙا وی یعنی آ کے دل خوش تھئے کہ میں اپݨے انہیں روحانی ٻالیں کوں، اپݨے پتریں کوں، اپݨے بھائییں کوں، اپݨے بزرگیں کوں ملاں، ݙیکھاں۔ الحمدللہ ہاں ٹھردے۔ کوئی 10 سال گھٹ نہیں، 11 سال گھٹ نہیں، اور اوں ویلے کہ جس ویلے نہ کوئی، اللہ اکبر، نماز پڑھݨ والا وی نہ ملدا ہا۔ بہرحال کیا کیا میں تذکرہ کراں، سارے ساتھی ڄاݨدن جیڑھی وی حالت نال گزرے ہیں۔ الحمدللہ اخلاص ہووے اور دین دے کم کرݨ والے دے اندر صبر ہووے، اللہ ول ایویں ہی برکتاں لیندے۔ الحمدللہ اے قائم رہسن مرکز، اے مسجداں قائم رہسن، اتھوں جیڑھا جتنا فائدہ چیسی چیندا رہسی۔ میرے خیال ٹائم ڈھیر نہیں ڳن ڳیا، شیخ صاحب آ چکے ہیں۔ میں انہیں ڳالھیں دے اتے اکتفا کرینداں اور درخواست کریساں کہ دعا کیتا کرو، گھریں وچ ٻیٹھے ہووے، جتھاں ہووو، جیڑھے دین دا کم کرݨ والے بیرون ملک آندن یا اندر آندن، انہیں واسطے دعا کیتی کرو۔ حقیقت ڳالھ ہے، تہاݙی دعائیں دے محتاج ہن، انہیں کوں اپݨے دعائیں دے اندر شریک رکھیا کرو۔ اللہ تعالیٰ اساں سارے دے اتے راضی ہووے۔ جیڑھا بندہ جس انداز نال جیویں وی دین دی اور دین والیں دی مالی، اخلاقی، جانی جس انداز دی خدمت پیا کریندے، ساݙی دلی دعا ہے، اے اللہ اوکوں دنیا وچ وی عزتیں دے تاج پوا، آخرت وچ وی عزتیں دے تاج پوا، رزق، مال اور کاروبار وچ برکتاں عطا فرما۔ السلام علیکم۔ جزاکم اللہ خیر۔ اے ہن استاد محترم۔